العالمين، الصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين۔ مئے استاد واجہ خدابخش صاحب، عابد صاحب، بابا داد اللہ صاحب، محترم ناصر سہرابی صاحب، ماجد جوہر صاحب، صحافی براتاں، مئے اساتذہ، مئے چکاں۔ گوادر گرامر اسکول ءِ ما اسٹاف ءُ ذمہ داراں خراج تحسین پیش کنیں کہ مرچی یک شریں سرپدی واسطہ واک ءِ اہتمام کو۔ اے واک بھی یک تعلیم ءُ تربیت ءِ حصہ ایں کہ مرچی دنیا ءَ چے بئیگ ءَ۔ شریں انسان ہما ایں کہ آ دنیا ءَ اسٹڈی کن، دنیا ءَ چاری کہ دنیا ءِ توکا چے تبدیلی آئیگ ءَ، چیا آئیگ ءَ۔ شریں تبدیلی یا خرابیں تبدیلی، موسمیاتی تبدیلی یا وقت ءُ حالات تبدیلی یا انسانی زندگی سرا اثرات یل دیاں۔ شریں انسان ہما ایں کہ آ دنیا ءَ چہ واقف بی یا دنیا ءَ زندگ ایں۔ او اے موسمیاتی تبدیلی کہ دنیا ءَ مرچی پوریں دنیا ایشی شکار ایں۔ اے ہرچ اسکول ءِ باید سبجیکٹ بہ بی، ہر مسجد ءِ منبر ءِ محراب ءِ موضوع بہ بی، ہرچ مدرسہ ءِ موضوع بہ بی، ہر مجلس ءِ موضوع بہ بی، چطور بچاریں۔ قدرت ءِ نظام ءَ کہ چلائینگ ءَ دنیا ءَ، قدرت ءِ گوما تو جنگ کنے یا حسن صاحب بہترین یک سادہ الفاظ ءَ گو کہ ہرچی ما برزا راہ دیں واپس کئیت ایں۔ اے دنیا ءِ دستور ایں، سسٹم ایں۔ اے پہ انچو الٹ بئیگا نہ ایں۔ ایشی ہرچ عمل ءِ یک رد عمل ایں، ہرچ ایکشن ءِ یک ری ایکشن ایں۔ اے دنیا توکا باں۔ و ما ہمے تجویز دیاں ناصر سہرابی صاحب ءَ کہ ما گوادر کہ مئے علاقہ ایں، آر سی ڈی کونسل باید یک چیزے، یک نبشتہ، یک تحریرے، یک ہینڈ بلے تیار بکن کہ ما اے موسمیاتی تبدیلی ءَ کئے چے بکن، تاکہ مئے علماء کرام مسجد بھی واسطہ، تعلیم واسطہ استعمال بہ بی، مئے مدرسہ بھی، مئے اسکول بھی، مئے سیاسی جماعت بھی، ما اے موسمیاتی تبدیلی وتی چکا، وتی قوم ءَ را چتو آگاہ کت کنیں۔ و شجرکاری سرا بھی یک شریں توجہ بہ بی، مئے شمئے معاشرہ ءِ، ملک ءِ، حکومتانی ہر فرد ءِ، اسکول بھی خوبصورت بہ باں۔ ما نی گوادر ءِ سر ما شتگاں جنگلات ءِ دفتر ءِ دورہ ءَ، اچانک جنگلات ءِ، جنگلات ءَ موشک شی تو گوادر ءَ شجرکاری تو کوتا وتی دفتر ءِ توکا درچک ایر کن کہ مردم معلوم بہ بی کہ جنگلات ءِ دفتر ءَ نا۔ نی مئے وتی کہ ہما محکمہ کہ ہما جنگلات ءَ گا وت لوٹا کہ توکا یک بیاری جنگلات یا درچک ایر بکن۔ ما آخر ءَ منتوار آں ناصر سہرابی صاحب ءِ، مئے اسٹاف ءِ، وتی معصوم چکانی، اے ہر اسکول، ہر ادارہ، ہر پارٹی، ہر فرد ءَ اے موسمیاتی تبدیلی ءِ مضریں اثرات ءَ چہ ما چتو بچت کنیں، ما شما سجیں یک جاگہ بہ ایشی تیاری کنیں۔ باز باز شکریہ۔